አይችፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ጥራይኩን ኣብ ጎነ ኣይትፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ጥራይኩን ኣብ ጎነ ኣይትፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ጥራይኩን ኣብ ጎነ አይትፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ጥራይኩን ኣብ ጎነ አይትፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ጥራይኩን ኣብ ጎነ አይትፈለየኒ አጽብቀ እፈልግ ከምት ዋፅአኒ ስለዘለኻ ንምንታይ ኣስተማቂረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንታይ ኣስተማቂረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንታይ ኣስተማቂረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንታይ አስተማቂረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንታይ አስተማቂረዮ ሃሌሉያ አምላኽ አሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብሪ ተቐቢቡ ኢየሱስ አሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብሪ ተቐቢቡ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ንጸልማተ ሰጊካዮ ብብርሃንካ ተኪኻዮ ነቲ ድንኩን ንዓሌኻ የቲኻኒ ናብ ህንፎኻ ነቲ ድንኩን ንዓሌኻ የቲኻኒ ናብ ህንፎኻ ነቲ ድንኩን ንዓሌኻ
ዓሌኻኒ ናብ ህንፎኸ ስለ ዘለኻ ንምንባሬ ኣስተማኺረዮ ሃሌሉያ ስለ ዘለኻ ንምንባሬ ኣስተማኺረዮ ሃሌሉያ ስለ ዘለኻ ንምንባሬ ኣስተማኺረዮ ሃሌሉያ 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 ንስኻ ምሳና ብምህላውካ ሃሌሉያ ሃሌሉያ ጥራይኮን ኣብ ጎነ ኣይትፈለየኒ ኣጸቢቐ እፈልጥ ከም ተዋፅኣኒ ጥራይኮን ኣብ ጎነ ኣይትፈለየኒ ኣጸቢቐ እፈልጥ ከም ተዋፅኣኒ ጥራይኮን ኣብ ጎነይ ኣይትፈለየኒ ኣጸቢቐ እፈልጥ ከም ተዋፅኣኒ ስለ ዘለኻ ንምንባሬ ኣስተማኺረዮ ሃሌሉያ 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 ንስኻ ምሳና ስለ ዘለኻ ሃሌሉያ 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 ስለ ዘለኻ ንምንባሬ ኣስተማኺረዮ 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 ሃሌሉያ ኣምላኻሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብሪ ተኸቢቡ ኢየሱስ ኣሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብሪ ተኸቢቡ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ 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 ጸልማተይ ሰኪኻዮ ብብርሃንካ ተኪኻዮ
ነቲድንኮ ነዓልኻ የቲኻኒ ናብኸ ነቲድንኮ ነዓልኻ የቲኻኒ ናብኸ ነቲድንኮ ነዓልኻ የቲኻኒ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ሃሌሉያ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ስለዘለኻ ንምንባር ኣስተማኺረዮ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ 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 ስለዘለኻ ጥራይ ሃሌሉያ ስለዘለኻ ጥራይ ኢየሱስ ሃሌሉያ ናይዚ ምድሪ ናብራ ሃሌሉያ ነስተማቕሮ ሃሌሉያ ስለዘለኻ ንስኻ ሃሌሉያ ስለዘለኻ ንምንባረይ ኣስተማኺረዮ ስለዘለኻ ንምንባረይ ኣስተማኺረዮ ስለዘለኻ ንምንባር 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 ኣስተማኺረዮ ሃሌሉያ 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 ቅዱስ የእውነት መንፈስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ የእውነት መንፈስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ የእውነት መንፈስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ቅዱስ የእውነት መንፈስ መንፈስ ቅዱስ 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 የእውነት መንፈስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ አንተ ካለ ይበቃኛል፣ ሙሉ ሰላም ይሰማኛል።
መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል አንተ ካለ ይበቃኛል ሙሉ ሰላም ይሰማኛል መገኘት ያረካኛል ህልውና ያቆመኛል እንደገና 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 ያዘኝ እንደገና እንደገና ግዘኝ እንደገና እንደገና ቁመኝ እንደገና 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 ግዘኝ እንደገና እንደገና ቁመኝ እንደገና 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 ግዘኝ እንደገና እንደገና ቆመኝ እንደገና መደሌካና መኖርም አልችለው ያላንተ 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 አልወደው ሕይወቴ ካላየው አንተ አልወደው መኖሬ ካላየው አንተ አልወደው አልወደው ሕይወቴ ካላየው አንተ አልወደው መኖሬ ካላየው አንተ ወደ መገኘት እገባለሁ እገባለሁ ወደ አንተ ስርዓቱን ትቼ እገባለሁ እገባለሁ ወደ አንተ ክብርን ወዳለች እገባለሁ እገባለሁ ወደ አንተ ግርግሩን ትቼ እገባለሁ እገባለሁ ወደ አንተ ወደ መገኘት እገባለሁ እገባለሁ ወደ አንተ ስርዓቱን ትቼ እገባለሁ
እገባለሁ ወደ አንተ ስርዓቱን ትቼ እገባለሁ ወደ አንተ ክብርህ ወዳለበት እገባለሁ ወደ አንተ ግርግሩን ትቼ እገባለሁ ወደ አንተ ሃሌሉያ እንፈልግሃለን፣ ሃሌሉያ እንፈልግሃለን አንተ ብቻ። ሃሌሉያ ሃሌሉያ የሕይወታችን ሃሌሉያ ሃሌሉያ ጣዕም ኢየሱስ ሃሌሉያ እንፈልግሃለን ክብር ይሁን ክብር ይሁን ምስጋና በጽድቅ የተሞላ ድንቅ አምላክ ነህና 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 ክብር ይሁን ክብር ይሁን ክብር ይሁን ምስጋና በጽድቅ የተሞላ ድንቅ አምላክ ነህና ድንቅ አምላክ ነህና ድንቅ አምላክ ነህና ድንቅ አምላክ ነህና ላከብርህ እወዳለሁ እወዳለሁ ላከብርህ እወዳለሁ ላመልክህ እወዳለሁ ላመልክህ እወዳለሁ ላመልክህ እወዳለሁ ላነግሥህ እወዳለሁ ላነግሥህ እንወዳለን ልናነግሥህ በሕይወታችን እንወዳለን። ሃሌሉያ ልናከብርህ በሕይወታችን እንወዳለን ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ
እወዳለሁ ላለቅስ እወዳለሁ ላከብር እወዳለሁ ላከብር እወዳለሁ ላከብር እወዳለሁ ላነግስ እወዳለሁ ላነግስ እወዳለሁ ላነግስ እወዳለሁ ላከብር እወዳለሁ ላከብር እወዳለሁ ላከብር እወዳለሁ ላመልክ እወዳለሁ ላመልክ እወዳለሁ ላመልክ እወዳለሁ ላነግስ እወዳለሁ ላነግስ በሕይወቴ እወዳለሁ ላነግስ እወዳለሁ። ሃሌሉያ ክብር ይሁን ለአንተ። ሃሌሉያ ስለሚገባ ሃሌሉያ አንተ አልፋና ኦሜጋ ሃሌሉያ ስለሚገባ የእምነታችን ጀማሪና ደምዳሚ ኢየሱስ ሃሌሉያ ክብርና ጎይታ ይሁን አሜን ሃሌሉያ ደግምና ክንዝምሪና ሃሌሉያ ሃሌሉያ ነዚህ ብቁ ዝኾነ አምላኽ ሃሌሉያ ክብርን ምስጋናን ንሙሳድ ሃሌሉያ ብቁ ዝኾነ ሃሌሉያ ብቁ ዝኾነ ሃሌሉያ እሱ አልፋን ኦሜጋን ሃሌሉያ እሱ ሃሌሉያ መጀመርታን መወዳእታን ዘይብሉ ሃሌሉያ እሱ መወዳእታን ሃሌሉያ መጀመርታን ዘይብሉ ሃሌሉያ እሱ አልፋ እዩ እሱ ኦሜጋ እዩ ሃሌሉያ እቶም 24 ሽማግሌታት ኣብ ቅድሚቲ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ፍግም ኢሎም ጎይታናን አምላኽናን ንብዘሎ ንስኻ ፈጢርካዮ ስለ ፍቃድካውን ኮይኑን ተፈጥሪኑን እዩሞ ንስኻ ክብርን ስብሃትን ስልጣንን ንሙሳድ ብቁዕ ኢኻ ሃሌሉያ እናበሉ ሃሌሉያ ነቲ ንዘላለም ዓለም ሕያው ኮይኑ ዝነብር እናሰገዱ ኣኽሊላቶም ናብ ቅድሚቲ ዙፋን ይድርብዩ ኣለው ሃሌሉያ ክሳብ ሕጂ ሃሌሉያ ክሳብ መወዳእታ ሃሌሉያ ዘይብሉ ሃሌሉያ ነዚ ኣምላኽና ንምልኽ ሃሌሉያ ሃሌሉያ ሰማያት እናበልና ዝምሪና ሃሌሉያ ሃሌሉያ ክብሬና ዓኻጥራ ሃሌሉያ ስለዚህ ግባዓካ ሃሌሉያ ሰማያት ክብርኻ ይነግሩ ፍጥረት ምድሪ ስራሕካ የውርዩ ንስኻ ዓብይ ኣምላኽ ምዃንካ ፈሊጡ ኩሉ የኽብረካ ሰማያት ክብርኻ ይነግሩ ፍጥረት ምድሪ ስራሕካ የውርዩ ንስኻ ዓብይ ኣምላኽ ምዃንካ ፈሊጡ ኩሉ የኽብረካ ብቤትካ ተፈሪካ ትነብር ምንም ሞሎ ከማዕኻ ዝኸብር
كمخازب بيتك تفريك تنبر من مولو كمخازب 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 كمخازب كرمان كبرين بملات تخليك عبزك الرب برحانا سلوخا عملاخي عبي عملاق مهانكا فليتو كل يجزاكا كرمان كبرين بملات تخليك عبزك الرب برحانا سلوخا عملاخي عبي عملاق مهانكا فليتو كل يجزاكا بيتك تفريك تنبر من مولو كمخازب كمخازب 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 ካብ ሃያላት ዓብዩ ሓይልኻ እግዚአብሔር ልዑልነውናቲኻ ኣብ ኩሉ ስልጡን እዩ ጥበብካ ዝደፍር የለን ዝቐውም ኣብ ቅድሜኻ ካብ ሃያላት ዓብዩ ሓይልኻ እግዚአብሔር ልዑልነውናቲኻ ኣብ ኩሉ ስልጡን እዩ ጥበብካ ዝደፍር የለን ዝቐውም ኣብ ቅድሜኻ ብእብትካ ተፈሪካ ትነብር ምን ሞሎ كمخازب كمخازب بيتك تفريك تنبر من مولو كمخازب كمخازب بيتك تفريك تنبر من مولو كمخازب كمخازب كابسم كله سمكاز العالم نعخاز مسألة صاحبتي كبير كالو انزل عالم يلبون سمسلك كابسم كله سمكاز العالم فوقو يلب نعخاز مسألة صاحبتي كبير كالو انزل عالم يلبون سمسلك بيتك تفريك تنبر من كله كمخازب كمخازب بيتك تفريك تنبر من مولو كمخازب كمخازب بيتك تفريك تنبر من مولو كمخازب كمخازب
ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ግርማን ክብርን ብምልኣት ተኸሊልካ ኣብ ዘይቅርብ ብርሃና ዘለኻ ኣምላኽ ዓብይ ኣምላኽ ምዃንካ ፈሊጡ ኩሉ ይግዛእካ ግርማን ክብርን ብምልኣት ተኸሊልካ ኣብ ዘይቅርብ ብርሃና ዘለኻ ኣምላኽ ዓብይ ኣምላኽ ምዃንካ ፈሊጡ ኩሉ ይግዛእካ ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ካብ ሃያላት ዓብዩ ኃይልኻ እግዚአብሔር ልዑል ልዑላቲኻ ኣብ ኩሉ ስልጡን ጥበብካ ዝመክር የለን ዝቐወም ኣብ ቅድሜኻ ካብ ሃያላት ዓብዩ ኃይልኻ እግዚአብሔር ልዑል ልዑላቲኻ ኣብ ኩሉ ስልጡን ጥበብካ ዝመክር የለን ዝቐወም ኣብ ቅድሜኻ ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ካብስም ኩሉ ስምካ ዝለዓለ ውቁዕ የለን ንዓኻ ዝመሰለ ክሳብ ሕጂ ከቢርካ ኣለኻ ዝለዓለም የልቦን ዝመስለካ ካብስም ኩሉ ስምካ ዝለዓለ ውቁዕ የለን ንዓኻ ዝመሰለ ክሳብ ሕጂ ከቢርካ ኣለኻ ዝለዓለም የልቦን ዝመስለካ ካብስም ኩሉ ስምካ ዝለዓለ ውቁዕ የለን ንዓኻ ዝመሰለ ክሳብ ሕጂ ከቢርካ ኣለኻ ዘለዓለም የልቦን ዝመስለካ ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር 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 ካብ ሃያላት ዓብዩ ኃይልኻ እግዚአብሔር ልዑል ልዑላቲኻ ኣብ ኩሉ ስልጡን ጥበብካ ዝደፍር የለን ዝቐወም ኣብ ቅድሜኻ ካብ ሃያላት ዓብዩ ኃይልኻ እግዚአብሔር ልዑል ልዑላቲኻ ኣብ ኩሉ ስልጡን ጥበብካ ዝደፍር የለን ዝቐወም ኣብ ቅድሜኻ ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ብቤትካ ተመሪካ ትምርምር ሞሎ እማኻ ዝኸብር እማኻ ዝኸብር ግርማን ክብርን ብምልኣት ተኸሊልካ ኣብ ዘይቅርብ ብርሃና ዘለኻ ኣምላኽ ዓብይ ኣምላኽ ምዃንካ ፈሊጡ ኩሉ ይግዛእካ
ፍጥረት ምድሪ ስራሕካ የውዩ ንስኻ ዓብይ ኣምላኽ ውሃኛ በሊጦ ኩሉ የኽዛካ ቤትካ ተፈሪካ ትንበር ምንም ወሎ ከማኻ ዝኸብር ከማኻ ዝኸብር በቤትካ ተፈሪካ ትንበር ምንም ወሎ ከማኻ ዝኸብር ከማኻ ዝኸብር በቤትካ ተፈሪካ ትንበር ምንም ወሎ ከማኻ ዝኸብር ከማኻ ዝኸብር በቤትካ ተፈሪካ ትንበር ምንም ወሎ ከማኻ ዝኸብር ከማኻ ዝኸብር I'm
ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ ከማታስ በላይ አምላክ አኩሉ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ከማታስ በላይ አምላክ አኩሉ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ከማታስ በላይ አምላክ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ከማታስ በላይ አምላክ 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 አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ አኩሉ ቦታ ሄደ ሄደ ከማታስ በላይ አምላክ በሰማይ በምድር ከምድር በታች ሁሉ ማኅተሙን ሊፈቱ ማናቸውም አልቻሉ። የነገሥታት ንጉሥ የጌቶቹ ጌታ አንተ ግን ችለሃል ማኅተሙን ልትፈታ። በሰማይ በምድር በሰማይ በምድር ከምድር በታች ሁሉ ማኅተሙን ሊፈቱ ማናቸውም አልቻሉ። የነገሥታት ንጉሥ የጌቶቹ ጌታ አንተ ግን ችለሃል ማኅተሙን ልትፈታ። ኃይለኛ እንዳንተ የለም ክብር ስላለም ማኅተሙ ኧረ ማን ፈታ ከፍር ጌታ ኃይለኛ እንዳንተ የለም ክብር ስላለም ማኅተሙ ኧረ ማን ፈታ ከፍር ጌታ ኃይለኛ እንዳንተ የለም ክብር ስላለም ማኅተሙ ኧረ ማን ፈታ ከፍር ጌታ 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 እንዳንተ የለም ክብር ስላለም እንዳንተ የለም ክብር ስላለም ክብር ስላለም ኢየሱስ ክብር ስላለም ክብር ስላለም ኢየሱስ ክብር ስላለም ንገሥ ዘላለም ኢየሱስ ክብር ስላለም ግዛን ዘላለም ኢየሱስ ክብር ስላለም ግዛን ዘላለም ኢየሱስ ክብር ስላለም ክብር ዘላለም ኢየሱስ ክብር ስላለም ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
እንደዚህ እያለን ሃሌሉያ እስከ ለዘላለም ሃሌሉያ እያከበርነው ሃሌሉያ እየዘመረን እንኖራለን። ሃሌሉያ ሃሌሉያ ክብር ስለሚገባው ሃሌሉያ ምስጋና ስለሚገባው ሃሌሉያ ውዳሴ ስለሚገባው ሃሌሉያ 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 ከማኻ ዝበለ አምላኽ የለም ከማኻ ዝበለ አምላኽ የለም ከማኻ ዝበለ አምላኽ የለም ከማኻ ዝበለ አምላኽ የለም ኣብ ኩሉ ቦታ ከይደ ኣብ ኩሉ ቦታ ዘይረ ዘይረ ኣብ ኩሉ ቦታ ርኤ ከማኻ ዝበለ አምላኽ የለም። ሃሌሉያ እንደዚህ አምላክ ነው የምናመልከው። ሃሌሉያ ሃሌሉያ ተባረኩ። ሃሌሉያ
لهم لما أملاخ نحسبو هونت أخا خبني مو قالوا خا كزاربنا ما أنتي أملاخ مسكن قالوا مستوعلن طبابن زخوننا أملاخ مسكن أمره زخوننا لبنا زخوننا نخلي الله من قد زرقنا قالوا يمو قالكا برهاني دابل ناس كانت تأمنوا لو مخاط زاربنا نبلو بروح نجزابير منفس مسانا خدكون نعدم كلنا حيلنا بخلتنا نقبرو نجار كم زي اللي نؤمن استغا نقالكا مست برحلنا جنا ما بحق زبالة مستمر حنا جنا برهان كنري تأمرات كنري بتمو بقدون كنما لس نخل أمك زابير بيتاسرا ويتسخا مهارنا دقيقي خاب زابير استمهارو كخوني أم سلامهم كبزح خمس تبعله كم مفلت كا سلامنا خبزح زابير أملاخ قال كارينا قال كفردينا سلامنا خبزح ونزابير كترد أنا نصلي علينا سلا كله نجار تمسجن بشم يسوع آمين كملكم كأنهم أملاخ مسجن بحساب كنا حبيرنا نريو كفلي متعه قدس كاب ملخت قرنطوسيو أتي أرستينا لما عند حبيرنا نريو لعلنا كريستوس يزبل بمسرة قرنطوس ديله بمسرة قولوسي خبلي له كاب قولوسي لعلنا كريستوس كرينا مالتيو فلتيا قولوسي معرف حدا كاب عسى شدش زلو كفلي كرينا كديو جن أقدسنا تزي مهروزي نايلو ما أنتي أمين زبل مهري قال كم زخمهم برخسي نقرأ ما يقولكم برخيله أمين بولو بلونا أمين زبل كي نقرنا عيلو مالتي أمين لو سمع لغس نايس وقت اللي متقالي حكنا من لو سمع لغس حجي خب أمين لو سمع لغس أمين زبل كنقر ويتخرج أناي جهران فقرنا يكونن اتقالوس طعم قال سلاز خنا نعيس سلاز بارخني ويتبارككم أوكي أقدسنت نيزمهروس انتايو نيسوس كريستوس لعلنا خطرين كاللغس أقدسنت نيزمهرو انتاي ندحريلنا كريستوس بعلو كنفلطو سلا زدلي يو دلنا أملاخ سلا زخونس نكريستوس كنفلطو لعلنو بكل من النتو كنفلطوس ناي أملاخ دلنا سلا زخوني يسوس كريستوس بتدقاقامي أو وينجيلات حدا حطو يحطتي أنا من يزبل حطو يحطتي مالتي قبو ملسو ما خاب بولكينا انتبقسو ملسي ملسولو نيرو مالتي نامنت أماتيوس عسران كلتن 40 حدا ودي سبمني له حديثه ماله سلازي أب مصحف قدس تمليسو خاب زعبا من النتو من مخانو مزمور 210 كاب حدا تقيسو كردو أم كلون رئي مالتي أو أبتصحف كزارب كلهم نسخة ودي داويتي خامس بولوسي ودي داويت ترايدي دا أنا بالزبل وداويت سي بمنفس كوينوس كميلي قويتا እግዚአብሔር አቦስ እግዚአብሔር ወልድ ማለት ጎይታን ጎይታይሲ ንጸላእተ ከመርገጽ እግረ ሐሳብ ትገብሮ ማይማን የተቀመጥ ዝበሎ እምቦንማስ በመንፈስ ኮይኒ ትጽሑፍኩም ዳዊትኩም ኢሉ ምስበሎም ካብትኒ ነው ካብት ሽዑ ጊዜ ሓደ ሰብ ደፊሩ ብሕም ዝበሎ ከምዘ የለ መጽሐፍ ቅዱስ ይነግረና ኢየሱስ ክርስቶስ ምስ እግዚአብሔር አቦ በማዕረ አዶናይ ተባሂሉ እትመልክት ካእታናይ በግሪክ ኩሪዮስ ዝብል ቃል አዶናይ ዝብል ይስመየሉ ስለዚ እቲ አዶናይሲ ነታ አዶናይ نصلأت خمر قص أجرها حساب تقول ما بيواني تقمت بلو كميلو يا أدوناي دبلو نقص دو نولادوس أدوناي يبلو يو نقص دو نولادوس غويتاي يبلو يو إلو ولادو ترايدي مسبلو قو بمبال كفت معتني نو حد سكوا بفيرو بحمز بلا خمزة إلا مسحاب قدسي نقرنا مالتي سلزي يسوع كريستوس
ክንፈልጦ ይደልዩ ንመንነቱ ሕቶ ይሓትት ነይሩ እሞ እዚ ሕቶ እዚ ሕጂ እውን ህያው እዩ ማለት እዩ ንክርስቶስ ክንፈልጦ ኣብ ቃሉ ብዘሎ ሓሳብ ማለት እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ወዲ ዳዊት ኣይኮነን ንኸይብል ዘምጾ ሓሳብ እውን ኣይነበረን ኢየሱስ ክርስቶስ ግን ዘረ ዳዊት እዩ ዘረ ዳዊት ጥራይ ግን ኣይኮነን ንሱ እንታይ ሱር ዳዊት ካይ ሓቂ ዶ ንዳዊት እንታይ ዝገበሮ ናብ ምህላው ደምጾ ሱሩ መበቆሉ ኻ እንታይ እዩ ሱር ዳዊት እዩ ናይ መጽሓፍ ቅዱስ ሓሳባት ኣብዚ ኣብ ራእይ ዮሐንስ እንታይ ብለና 5:5 ካብቶም ሽማግለታት ሓደ ድማ ኣይትሸበር እንሆ እቲ ካብ ነገድ ይሁዳ ዝኾነ አንበሳ እቲ ሱር ዳዊት ኢሎ እቲ ሱር ዳዊት ነቲ መጽሓፍ ክግንጽሎ ነቲ 7 ማሕተም እውን ክፈትሖ ስዒሩ ኣሎ ሎማዓንቲ መዘመራን ምስቲ ዝቃል እዚ ድሰማማዕ ክራይስት ኢዝ ሱፕሪም ኣምላኽ ድመስለ የለን ክንብል ውዕልና ሞ ብሓቂ ከምኡ ኢና ሎማዓንቲ ክንብል በዚ ቃሉ ማለት እዩ ስለዚ ንሱ ወዲ ዳዊት እዩ ወይ ከዓ ዘረ ዳዊት እዩ ግን እሱ ጥራይ ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ በኣምላኽነቱ ድማ እንታይ ደም ሱር ዳዊት እዩ ንዳዊት ዳዊት ክኸውን ንዳዊት ናብ ህልውና ዘምፀ ፈጣሪ ከም ዝኾነ ኣብ ቃሉ ይምስክር ማለት እዩ ስለዚ ክርስቶስ ክፈልጦ ስለ ዝደሊ ክብል ኢለ ካልኣይ ዘይምፍላጥ ወይ ከዓ ዘይምእማን ሓጢኣት ብሓጢኣትካ ከም ሙማት እዩ ንክርስቶስ ዘይምፍላጥ ንምንታይ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ከኣምኑሲ እዚኣ ናይ ዘለዓለም ህይወት እያ ምስ በለ ኣብ ጥራይ ግን ሱቕ ኣይበለን ኣብቲ ካልእ ኣብ ዮሐንስ ምዕራፍ 8 ክዛረቦ እንከሎ ኣነ ምዃነይ እንተዘይኣሚንኩም ሲ ኢሉ ብሓጢኣትኩም እንታይ ክትገብሩ ኢኹም ክትሞቱ ኢኹም እንታይ ኢልዎም እንታይ ጠቕሲ ኣነ ምዃነይ እንተዘይኣሚንኩም ብሓጢኣትኩም ክትሞቱ ኢኹም እሞ ስለዚ ብሓጢኣትኩም ክትሞቱ ዝብለኩም ዘለኹ መንዲኻ ንስኻ I am the one who I claim to be ኣነ እቲ ብዛዕባ መንነተይ ዝኣወጅክዎ ምዃነይ እና ይብልክ በከምዚ ኣገር ተርጊመዋለሁ ኣነ መን ኣነ እቲ ብዛዕባ መንነተይ ዝበልክዎስ ምዃነይ ክንደ ግዜ ነጊረኩም እንደ ኣመንኩም ነበር ክብሎም ኮሎ ንርኢ ስለዚ ንክርስቶስ በተሐቀኛ መንነቱ ዘይምፍላጥሲ ሳዕቤን እውን ኣለዎ እዩ እንታይ ሞት የምጽ በኃጢአትካ ሙማት የምጽ ስለዝኾነ አምላኽ ዝተመስገነ ይኹን ዘይምፍላጥ ዘይምእማን ሞት ስለዘምጽ ስለዚ ንክርስቶስ ክንፈልጦስ ብኩሉ ሸኖ ክንፈልጦስ አገዳሲ ማለት እዩ ነቲ ከይራእናዮ እንታይ ንገብሮ ዘለና እንስዕቦ እንምልኾ እንሰግደሉ ዘለና ብኩሉ ሸነኹ ንምንታይ ንእግዚአብሔር አምላኽካ ብኩሉ ሓሳብካ ኻስ እንታይ ግበሮ ይብል መጽሓፍ ቅዱስ ኣፍቅሮ ኻ ይብል ሓቂ ዶ ከተፍቅሮ ከለኻስ እንድዒ ኣብዚያስ ዘብል ነገር ብዘይብልካ ሕቶ ክመፀካ ከሎስ እንድዒ ብዘይብልካ ዘብል ነገር ብዘይብልካ ንኣምላኽ ብምፍላጥካ እትድሕነሉ ንኣምላኽ ብምፍላጥካ ኣምልኾኻ ዝዓብየሉ እዩ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ ዘይምፍላጥ ሳዕቤን ስለ ዘለዎ ኢልና ኣለና ማለት እዩ ቅፅል ኣቢልና ኣምልኾናሲ ብመጠን እቲ ፍልጠትና ንኣምላኽ ብመጠን እቲ ንክርስቶስ ዝፈለጥናሉ ይዓቢ ይጽብቕ ይውስኽ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ከመይ ኢየሱስ ክርስቶስ ነታ ኣብ ሲካር ዝነበረ ሳምራዊት ሰበይትሲ ንሕና ንንፈልጦ ኢና እንታይ ዝገብር ኢሉ እንሰግድ we worship what we know ንሕና ንንፈልጦ ኢና ንሰግድ ኢልዋ ስለዚ ምፍላጥ ኣምልኾኻ የጸብቆ እዩ ንኣምላኽ ብኩሉ እንትኑ ምፍላጥ ተረዲካ ስለተምልኾ ዘይትፈልጦ ከተምልኾ ስለትኽእል ወይ ብጥርጥር ከተምልኾ ስለትኽእል ብጽቡቕ ርዲት ከተምልኾ ስለትኽእል ምፍላጥሲ ነቲ ኣምልኾና እንታይ ዝገብሮ መስለኩም ቢዩቲፉል ዝገብሮ ዓቢ ዝገብሮ ስለዚ ፍልጠት ኣምላኽ ዳይሬክትሊ ፕሮፖርሽናል ንመን መስለኩም to the worship ማለት እዩ ኣብ ፍልጠት ኣምላኽካ ትውስኽ ዝወስኽካዮ መጠን ንክርስቶስ ብኩሉ እንትኑ መንነቱ ብዝፈለጥካዮ መጠኑ እዩ ኣምልኾኻ ብርዲት መጠኑ እዩ ኣምልኾኻ ዓብይ ዝኸውን ማለት እዩ ካብኡ ክትወፅእ ኣይትኽእልን ኢኻ ንእግዚአብሔር ኣምላኽ ፍልጠት እንዳ ወስኸ በዝኸደ ከምኡ ዝውስኽ ስለዚ ማዕረይ ዝውስኽ ጸሓፍቲ ስታይ ብሉ ራይት Christology leads light to right doxology ይብሉ ማለት እዩ ሓቀኛ መንነት ክርስቶስ ክበሃል ከሎ እቲ መንነቱን ግብሩን ማለት እዩ ምፍላጥ ናብ ሓቀኛ ዶክሳስ ናብ ሓቀኛ ኣምልኾ ናብ ሓቀኛ ክብሪ ናብ ኣምላኽ ይዝመርሕ ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ንመንነቱ ክገልጽ እንከሎ እንታይ ኢልዎ ከምዚ ይብል ከምዚ ኢሉ ይጅምሩ እሙን ምስክር ብኽርሙታት ርእሰ ነገታት ምድሪ እዚ ንመን ዝገልጽ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ መንነት እንትና ዝገልጽ እዩ ንኡ ኢሉኻ ስርሑ ይገልጽ ማለት እዩ ነቲ ዘፍቅረና ዘሎ ካብ ኃጢአትና ብደሙ ዝሓፀበና ንእግዚአብሔር ኣቦ መንግስትን ካህናትን ክንኸውን ዝገበረና
this is all Christology حكينا انتايو مننتون انتاين سرحون مستزار بس نعم انتاي يسجر شعو نعم ملوخي يسجر انتاي بل نعو እግዚአብሔር ይመስገን ክብርን ስልጣንን ለዘል ዓለም ነው ይሁን አሜን ይብል ማለት ስለዚህ መጠን ክርስቶስ በሁሉ ሸነኹ ዝፈለጥና ያስ መጠኑ አምልኾና ስለ ዘዓቢ ስለ ዝጽብቕ ንክርስቶስ ክንፈልጦ አገዳሲ እዩ ማለት እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ ገለ ካብቲ ጥቅሚ ንክርስቶስ በሁሉ እንትኑ ምፍላጥሲ ካብቲ ህይወት ዘላለም ዝህብ ምዃኑ ሓሊፉስ ኣብ ምድሪ ብዙሕ ነገር እውን ከም ዝጠቕመና ክንጠቅስ ፀኒሕና ማለት እዩ እምበር ብመሰረት ቆሎሴ ካብታ ሒዝናያ ዘለና መፅሓፍ ንክርስቶስ ምፍላጥ ብፍልስፍና ናይ ዓለም ከይትማረኽ ይገብረካ እዩ ኣብኣ እንታይ ኢሉ ፅሒፉ ኣሎ ፍልስፍና ወይ ከዓ እንታይ ኢልዎ መስለኩም ፊሎዞፊ ጥበብ ዓለም ኢልዎ ልክዕ ተቓል ፊሎዞፊ እያ ትብል ፊሎ ፍቅሪ ሶፊያ ከዓ ጥበብ ስለዚህ እታ ብፊሎዞፊ ብፍልስፍና ብልማድ ሰብ ከም ምህሮ ቆልዕነት ዝዓለም እዚኣ ብኸንቱ ምጥባር ሓደ እኳ እንታይ የግበርኩም ኢልዎም ኣሎ ኣይማረኽኩም ስለዚህ ካፕቸርት ከይትኾን ዝተማረኽካ ሙሩኽ ሰብ ከይትኾን ብጊጋ ርዲኢት ማለት እዩ ኣብ ክርስቶስ ብዝለዓል መንነት ብጊጋ ርዲኢት ኣብቲ እምነትካ ብዝለዓል መግነት ብጊጋ ርዲኢት ብዝተጣበበ ጥበባት ይመስል ክኸውን ከይትማረኽ ምእንቲ ይጠቕመካ እዩ ካልእ ብመሰረት ቆሎሴ ንክርስቶስ ብሓቀኛ መንነቱ ምርዳእ ኣብ ቁም ነገር ወፂናስ ኣብ ጽላሎት ዕንክሊል ከይንብል ይገድፈና እዩ እዝስ ይልና ነቲ ቀንዲ ነገር ነቲ ቀንድስ ንሱ እንታይ ኢልዎ ጽላሎት እሞ ይብለና ማለት እዩ ስለዚህ ኣብ ጽላሎት ኣብ ካልእ ትርኪ ምርኪ ኣብ ብዙሕ ዘይጠቅም ነፍስና ብዙሕ እዋናት ከም ረኺብና ንፈልጥ ኢና ኣብ ካልእ but the main thing እቲ ቀንዲ ፎከስ ክንገብረሉ ዝግባእ ክርስቶስ ክንሱ ኣብ ካልእ ከምኡ ምእንቲ ኸይንኸውን መጽሓፍ ቅዱስ ይነግረና እዩ እዚ ጽላሎት እዩ ኣብ ጽላሎት ዕንክሊል ላይ ትበሉ ፎከስ ናብቲ ቀንዲ ናብቲ ስጋ ናብቲ ኣካል ናብቲ ክርስቶስ ከነድህብ ከም ዝግባእና ኣብ ቆሎሴ ይጠቕሶ እዩ ማለት እዩ ስለዚህ ከይንማረኽ ይሕግዘና እዩ ኣብ ቁም ነገር ኣብ ክርስቶስ ከነድህብ ይሕግዘና እዩ ኣስቢ ዓወትና ከይንዝረፍ ይሕግዘና እዩ ኣብ 2:18 እውን ከምኡ ኢልዎ ኣሎ ስለዚህ ኣንብብ ጠቢልና ተሓለፍና ዘን ጥቕስታት እዚኣተን ጽቡቕ መስለኒ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ይባረኽ ኣብ ቆሎሴ ምዕራፍ 2 እየን ዘለዋ እዚአን ሓሳብ ከም ናይ ክርስቶስ ዘይኮነ ብልማድ ሰብ ይብለና traditions of men ማለት እዩ ከም ምርሆ ቆልዕነት ዝዓለም እዚኣ principle of this world ጥበብ ዓለም ኢልዎ ደሞ ፊሎዞፊ ንኾንቱነት ብኾንቱ ምጥባር ኢምፕቲ ደስት ሓደ እኳ እንታይ የግበርኩም ከይማርኸኩም ሲ እንታይ ግበሩ ተጠንቀቑ ቢዌር ልክዕ ብዛዕባ ክርስቶስ መንነቱ እንዳተዛረበ ከሎ እዩ ድብሎም ኣብ 16 ደጊም ብብልዕል መስተን ወይስ በበዓል በዓላት ወይ ብሰርቅ ወርሒ ወይ ብሰናብቲ ዝመጽእ ሓደ እኳ ኣይፍረድኩም ነዚ እዚ ነቲ ዝመጽእ ጽላሎቱ እዩ እቲ ስጋ ግና ክርስቶስ እዩ ክብሎም ከሎ ንርኢና ከምኡውን ኣብ 19 ኣዝያ ኣገዳሲት ኣላ ኣብዚ ብዘሎ እቲ ስጋ ብጅማውቲ መፈላለዮን ተደጋጊፉ ብሓይሊ ተቀጣጢሙ ብምዕባይ ኣምላኽ እዩ ዝዓብየሉ ኣብቲ ርእሲ ከይጸንዐ ምህሮ ክርስቶስ ኣብቲ ርእሲ ዝኾነ ክርስቶስ ንኽትጸንዕ እዩ ዝገብረካ ኣብቲ ርእሲ ዝኾነ ክርስቶስ እውን ንኽትጸንዕ ይገብረካ እዩ ስለዚ ኣኮርዲንግ ቱ ኮሎሲያንስ ብመሰረት ቆሎሴ ከዓ ናይ ክርስቶስ ምህሮ ብልክዕ መምሃር ጥቕሚ ኣለዎ ካብቲ ጥቕሙ ገለ ክንጠቅስ ፀኒሕና እምበር ናብታ ትምህርትና እንድሕር ክንኣቱ ኮይና እዚ ንእሽተይ ከም በበገሰ ሓሳባት ነምፀኽዎ እዩ ኣብታ ትምህርቲ ክንኣቱ ኮይና ኣብ ቆሎሴ መጀመርታ ምዕራፍ 1:16 ዘሎ ክንብብ ካብ 14 እንድሕር ደጊምና ሒዝና ናይ ምድሓን ስርሑ እዩ ዝዛረብ 13 ንሱ ካብ ስልጣን ጸልማት ዘውፅኣና ናብታ መንግስቱ ፍቁር ወዲ እውን ኣእተወና ብኡ ምድሓን ማለት ሕድገት ሓጢኣት ዘሎና እዚኣ እንታይ እያ this is ናይ ምድሓን ስራሕ ናይ ኢየሱስ ክርስቶስ እያ ብዛዕባኡ ክዛረብ ከሎ ንሱ መልክዕቲ ዘይርአ ኣምላኽ
بخرو كله فطرة إيو زرع أوكي أب سماين أم مدرن زلوا زرعن زيرن زفنات كله ويس قويتنتن حلقنتن ويس سلطانات كله بو تفتيرو على أمه كله بون نونيو التفترة نسوها قد مخليو كلون بو قيمولو نسو نتسقود ما روسيو مالت نمحبرو بخلو نجر قدامي ما انت خونسي نسو بجمرتاي كموتاتون بخري بزولو ملأت أبو خحدر أبو سمير ويمو كم يدمل كاب حساب اندخده عميق مقلات ناي اتن ناي يسوس كريستوسي مننتن سرحني يسوس كريستوسي زارب مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ንምንታይ ኮኒው እዚ ሐሳብ እዚ አምጽዮ እንድሕሪልና ኣብ ቆሎሴ ሓደ ሽግር ነይርዎሚ ኣብ መንነት ክርስቶስ ስሑት ዝኾነ ርድኢት ነይርዎሚ ኣብ መንነት ክርስቶስ ድሳሓተ ርድኢት ነይርዎሚ ሐዋርያ ጳውሎስ ነዚ ርድኢት እዚ ምእንቲ ክዕሪ ዝጽሕፎ ዘሎ እዚ ጉይ ርድኢት ከዓ ምንጩ ናይ ግሪክ ኖስቲሲዝም ወይ ከዓ ፊሎሶፊክ ዱዋሊዝም ዝበሃል እንታይ ማለት ከም ዝኾነ ክዛረበሉ ክንዛረበሉ ስለ ዝኾና እቲ ሽሙ ኖስቲሲዝም ዝበሃል ወይ ከዓ ፊሎሶፊክ ዱዋሊዝም ዝበሃል ቀሊልዩ መንፈስ ሰናይ ቅዱስ ወይ ከዓ ጽቡቕ እዩ ክልተ እዩ ዘሎ ብዛ ዓለም ኢሎም መንፈስ ሰናይ እዩ ቅዱስ እዩ ጽቡቕ እዩ ስጋ ወይ ከዓ ማቴሪያል ግን ነገራዊ ግን ኩሉ ርኹስ እዩ ኢሎም ስለዚ ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ስለ ዝኾነ እዚ ናይ ምድራዊ ስጋ ክህልዎ ኣይክእልን እዮም ብምባል ናይ ኢየሱስ ክርስቶስ ሂማኒቲ ሰብነት كيدو مانيرا مالت كريستوس سبكون أيكلني إذا philosophical thoughts ويكا philosophic dualism زبحال أبتي church آتيس يشغلوا منيرو بوها directly هواريا كملوا سولو خلوا نري سلزة هواريا بقولس بقطة نزحتهم كملوا سخلوا أب قولس يخلته أبو إلوام أبي أب كريستوس مالتي بزولو ملأت ملكوت بسجا تجيروي أب سجوس نأملخ نجر كحد رايك إلني إلهم سلزة حسبوا زنبرو نمنتاي سجا رخص ماتيريال دبالسي رخص سلزغله إلهم حسبوا سلزة نبرو ستايلهم in a bodily fashion in a bodily form سي السجاس ملأت ملكوت حديروي إلو كملوا سلم كولندري أتي زنبر شجرهم سي أتقال ملأت زبل بتعمى أقدر سنة زلوايا نمنتاي أبتنا توم على موليتكم ولا سلزة نبرو بلوروما تبل totality of divine power يسوع كريستوس ملأت حيلي ناي ملكوتنت مالتي أبو يحدر يلو كي قدله نمنتاي تزنورم أمنتنا ملأختون زخيرهم زنبر أمنت إذا علم زياس كاب أملاخ بزوجو إميت بزوجبرو كالوت حيلتات كمل أختي تناتهم مننت ملكوتنت كن بزوره ده يا تم حدر زلا يلوم سلزة أملو زنبرو سلزي كاب أملاخ معر أملاخ ديكونس كاب أملاخ بزوجة كاب أملاخ كن دا أملاخ كن زي كونه بعداتهم أتي ملكوتاو إيوت divine being دبلو كبعتهم يتمرح تبعه يلو سلزنا برس ملاختي اللي خمنهم بزولهم ملأت ملكوت أبون تاجيري أب كريستوس حديري سلز كريستوس كله يأكلي بزبل الملك كقلت أقولهم كله نريم على تي سلزي بقطتها نتحطهم دملس بسجا بزولهم ملأت ملكوت حديري إلي حطهم سلزي حدا خبتي كندي شجرهم زنبرم زناي ناي نوستيسيزم امنت ويكا فيلوسوفيك دواليزم زبحال امنت منفس قدوس صبوق ايو سغاغنا ويكا ماتيريال جن رخصيو ايفليو إلهم دا امنو وزنبرو نعو خملس يلو بسغا ملأت ملكوتاو للروما زبل قال totality of divine power او الله يلو خملس لهم كلن قولسي نري مالتي قال شغرم املوهم الاختي بعلات أفتم عرف قلت كاب 10 شديش تخسر شو عتهم أون 10 شو عته تقيس وزول مالتي إزغا الشجر نيرومي أنت هاي الخزارة ولا مكولب تقيس شو أنت حدا كون نسو أبزير أيو نسو أبزير أيو نجار النحو وسه بأمور سجو بهمو زنفح نتبع 7 عوات يزرفكم يلو مالتي بزعواتي أملخو كزارب مسجمرة حجي إذي اتغني شجورهم كوينو أبي يسوع كريستوس من النت زين بعد سلزنا برس تماريهم كم قول عنا بزنا بز الزبلو كوينهم سلز رخبهم زي ما الاختزي
صحفلهم نري مالتي بار أبز حسب زيام أبتا تقصي عسر شو دشة زلنا خرينا لو معنتي يسوع كاب عسر تحمشتم أوكي 14 تايتبل أبو مدحن مالت حد قد حد يتزلنا نسو بملكعة الزير أملاخ أوكي كاب عسر تحمشتم 4 نقراتين نري زيانا حجي سامر ندحر حزنا እግዚአብሔር ይመስገን ታ መልእክት ተመሐላልፋ ማለቲ ወይ ተخرج አናይ እንታይ ትብል ደላ መስለኩም ሰለስተ ዝምድናታት ይድነግሮም ቀዳማይ ኢየሱስ ክርስቶስ ዝምድና ምስ እግዚአብሔር ንሱ አምላኽ እዩ ይብሎ ማለት እዩ ምስ እግዚአብሔር ክትሪኦም ከለኻስ ንሱ እንታይ ዲቫይን ቢንግ መለኮታዊ እዮት እዩ ኢሉ ንሱ መለኮት እዩ ኢሉ ክነግሮም ከሎ ምስ እግዚአብሔር ዘሎ ዝምድና ይዝነግሮም ቀዳማይ ካልእ ምስ ዝረአን ዘይረአን ዓለም ንሱ ፈጣሪ ምዃኑ ተዛሪብ ኣሎ ምስ ዝረአን ዘይረአን ዓለም ንሱ ፈጣሪ እዩ ካበይ ከም ዝወስደን ዘለኹ ዘን ሓሳባት ክነግረኩም ቀዳማይ ቅድሚ ሁሉ እዩ ናቱ ፕሪ ኤግዚስተንስ ካ ይዛረብ ንሱ ቅድሚ ሁሉ ይብል ንሱ ንምድሪ ዘቆማ ዘሎ ይብል ማለት እዩ ስለዚ ምስ እግዚአብሔር አቦ አምላኽ እዩ ኢሉ ምስ እግዚአብሔር አቦ ሆላድሮ ሆሎ ንሱ እንታይ ኢሉ አምላኽ ኢሉ ምስ ዝረአን ዘይረአን ዓለም ፈጣሪ እዩ ፈጣሪ ኻጥራይ ደኮነ ሳስቴይን ዝገብሮ ንምድሪ ኻ እንታይ ዝገብሮ ነቲ ዝተፈጠረ ፍጥረትሲ ነዚ ሁሉ ዩኒቨርስ ነዚ ሁሉ አድማስ ዘቆሞ ዘለኻ ንሱ ኢሉ ንሱ ከም ፈጣሪ ኻ ቅድሚ ሁሉ ኢኻ ኢሉ ስለዚ ምስቲ ዝረአን ዘይረአን ዓለም ኩሉ ንሱ ፈጣሪ ንሱ ቅድሚ ሁሉ ንሱ ሳስቴይን ዝገብር አቂምዎ ዘለኻ ኢሉ ክነግሮም ከሎ ንርኢ ካብ ሕልፍ አቢሉኻ از سبيشال كا مس محبرو زلو ركب كا نقرم مس محبرو خا رئسي يبلو زين انت نزارب الليل مالتي سلازم مس እግዚአብሔር አምላኽ مس ዝረአን ዘይረአን ዓለም ፈጣሪ አቋሚ ካልእ እንታይ ለና ፕሪ ኤግዚስተንት ካ ቅድሞ ሁሉ ንሱ مس በለ ነታ ማሕበሩ ካ እንታይ ኢልዋ ርእሳ ይኻይሉ ርእሳ ከም ምንጭን ከም ኦቶሪቲ ከም ስልጣን ካ ኣብ ማሕበሩ እቱንኮ بعد السلطان እቱንኮ ኮማንድ ዝገብር ሪዘስ ዝስማዕ በቃሉን በመንፈሱን ዘገልግል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ደኾነ ብንጹር ይነግሮም ማለት እዩ እግዚአብሔር አምላኽ መስገን ስለዚህ ከም ርእሲ ምንጪ ከም ርእሲ بعد ስልጣን ይኻይሉ ተዛሪቦም አለ ማለት እዩ ስለዚህ አምላኽ ረዳና ናብዚኤን ቁርብ ክንዛረቢና እግዚአብሔር መስገን ኦኬ ማር ዝምድና ምስ እግዚአብሔር አቦ እንታይ ልወሎ ንሱ አምላኽ እዩ ኢልና ናቲ መደምደም ታበጽሕና ዘለና በኸመይ መልክዕ እንደልና ንሱ እንታይ ልወሎ ብ15 ንሱ መልክዕቲ ዘይረአ አምላኽ በዛ መንገዲ እዚኣ ኢየሱስ ክርስቶስ አምላኽ ንሱ እንታይ እዩ መልክዕ እቲ ዘይረአ አምላኽ ኣብ ማቴዎስ 22 ወዲ ሰብ ብዛዕባ መን ይመስለኩም ኢሉ ኣብ ዝሓተተሉ ማለት እዩ ኣብ 41 ጥቕሲ ኣብቲ ልዕሊ እዩ ዘሎ ግን ኣብ ጥቕሲ 20 ሓደ ሕቶ ሓቲቶም ነይሮም ንስኻ ካብ አምላኽ ተለኽካ መፂኻ ገጽ ሰብ ርኢኻ ይተዳሉን ኢኻ ንፉዕ መምህር ኢኻ ፈሊጥና ኣለና መፈንጠራ እንዲዩ ሽዑ ግብሪ ንኸፍል ዲና ኢሎም እቲ ወርቂ ግብሪ እስከምፅለይ ኢሎም ዲናር ኣምፅኦምሉ እዚ መልክዕን ፅሕፈትን ናይ መን ኢሎም ናይ ቄሳር ኢሎም ንቄሳር ናይ ቄሳር ንመን ንቄሳር ኢሎም እታ ኣብኣ ተጻሒፋ ደላ እቲ ስእሊ ተርእኻ እቲ ኢምፕሪንትድ ኢሜጅ እቲ መልክዕሲ ናይ መን ኢሎም ናይ ቄሳር ሕጂ ተቃልሲ እታ ኢሜጅ ትብል ኣብ ሓድሽ ኪዳን ብዙሕ ግዜ እንዳኺዳ ዘላ እቲ ኢምፕሪንትድ ኮይኑ ዘሎ ኣብኡ ተጻሒፉ ዘሎስ መልክዕ ኢልዎ ደሎ ንቄሳር እንታይ ዝገብር ማለት እዩ represent ዝገብር ኢየሱስ ክርስቶስ ንእግዚአብሔር አቦ ብምልአት exact duplication ዝብልዎ ማለት እዩ ልክዕ ቅዳሕ ወይ ከዓ ማዕረ ቅዳሕ ናይ አቦይ ልክዕ ቅዳሕ ወይ ከዓ ማዕረ ቅዳሕ ናይ አቦይ ኢየሱስ ክርስቶስ መልክዕ አምላኽ ክንብሎን ከለና exact duplication of God ናይ እግዚአብሔር አቦ ልክዕ ቅዳሕ ክበሃል ከሎስ ገለኻኡ ዝተወስደ ደይኮነስ ማዕረ መንነት ዘለዎ ማለት እዩ ማዕረ መንነት ዘለዎ ኣብ እንተዳ ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ጥቕሲ 3 ኸድናስ ንሱ ኢሉ እቲ ሪላቲቭ ፕሮናውን ማለት ክንድስም እዩ ንሱ መን እዩ ክርስቶስ ሓቂዶ ንሱ ኢሉስ ብዛዕባ ክርስቶስ ክዛረብ ከሎ ናይ ክብሩ ነጸብራቕ ቅርጺ ባህሪዩ ከሎ
كلون بحيل قالوا تصويرو كله إذا قالت بتعمل ويزي إنفاسيس كن زارب لنا نقبانا كبروا essence of God نأملخ أنتنا كله زقالته نصيو كله زبل ongoing existence زي الوقت مالتي أبز مدرسة خمارة لسكولوسي he added humanity سبنت زواسة خمبر أملاخنا تزيع حدا أملاخ إن كله هم إلهم كله من صحتنا غيره مالتي سقاط رأي وسيخ he added humanity على ما أنت مثلنا سلازم فوتسم أملاخ فوتسم سبكوينا أمدر كله إتي ongoing existence زقلت مالتي إن كله هم إلهم كله سلازم أملاخ كبري زين سبارق راديت زقبر نصو بملات أملاخ ترايو بملات نا أملاخ كبر خجلت زخل سلازم يسوع كريستوس نا أملاخ كبر خجلت أبز مدرز زمتي سلازم ملك أملاخ يو إلنا الله اتملكعو كبرو يو زقلت مالتي زابير أملاخ تمسكين يكون اتكبرو essence of God نا أملاخ انتناي ينسبار اتقاو حلف زويل خاني كرسي بحريو كلهم كرسي بحري خانت مالتي مسلكم انت مالتي كرسي بحري دحريلنا stamp or imprint character مالتي لك كمزي مولد غيركا اتقومو قبلكاس تانايتا مسلي اتحنت توصي مالتي لك كرسي ستامبي or ka imprint character of God ناي املاخ ستامبا ناي املاخ كرسي ايو كوم إلو كله يل سلازي ناي املاخ كبر راديت تقبر exact duplication ناي املاخ نسي سب ناي املاخ مسلي اللوو بملأتنا أملاخ كقول سوقن كم كريستوس أكلني نحنا بملكعن مثلنا أملاخن كم تفترنا يزرع بمسح قدس جناخ كابتي زور رسو بحريات كابتي نقدهم كاب أملاخ نورسهم بحريات أقوى كمنا أملاخ مبركننا أملاخ زي بالنايلا كاب قدس إنه ما قالينا هو كمنا أملاخ دي أيكونن كم تني أملاخ يو جن كندتني أملاخ جن أيكونن كافقرون ما قالوا أملاخه فقر لنا كندتني أملاخ دي أيكونن ما تحقق ديسك نقرنا كله خمنا ينبر كندتني أملاخ يبلناني كله كم تني أملاخ زعينة تاجن تما قلت بحرينا كندتني أملاخ جن أين خونينا قال جن زي ما قالوا بحريات جن يبلنان نابنتني أملاخ زي ما قالوا بحريات أب كل زركب أملاخ سي نحنا كل نركبنينا كل زغل أملاخ سي نحنا كل نخلنينا زياتهم كأنت يزخونيم سلازم نحنا قوام مثل أملاخ انتهلونا our creativity نحنا بزجرم نمكن غيرنا أتي أبكس تزلع على الفترة سبكم دخانة جزابير أملاخ زخبره سبكم دخانة فلوتي إذا زي كهاد كوينو جنا خم كريستوس غيرنا بمثل أملاخ استفترنا بملأتنا أملاخ كنقولسو أين خلينينا يسوع كريستوس أتأنكو دمونوغنس أتأنكو أتبينو نا أملاخ كبر خجل الزغل سلازي نسون تايل ولا ملك أملاخينو سلازي بدا كونتكست زيا يسوع كريستوس أملاخي أملاخ سبسكن يخون نسو ملك أملاخي زابير مسكن جن ملك أملاخ ترى زي كونسي نسو ملك عتي زير أملاخ مسبلس إتا زير أملاخ أي راينيو نعوز قالت أمني يسوع كريستوس أبز مدري أملاخ زير أخوينس كسب كم يتلكم ده كسب نعيز رأي أنت يزبل نبرة رأي خساب مبال كسب كم يتلكم أنا نبون حدينا خساب مبال كسب كم كل سب لك كمتي نبوز خبره نودي من تخبره سلطان زبله وفرد زبله من تهابه كم يدا اللازيا كل سب لك كمتي نبوز خبره من تخبره نودي من تخبره سلطان زبله من تهابه نودي تهابه ما عرف خبر خمس قبوا متى كسب كندو حديم كم يدارت لنا كسب كم زي يسوع كريستوس ثلاثة زبل مهرونا يقدم فاشون زحل فيز بهالبزع جزء تسمعهم قلياتهم كاب ديفكت زقبروا قلياتهم كاب ساعة تاريوس جوابا ويتنس كاب كلا خل أول لي سخمير كتعم من كم زي ولا يترد أيو جنا سلوس أملاخنا نملخ ولا ينرد أيو حنت الله زربا كل جزء نزارب الله هذا أبوندي نودو مهرانيرو سلاسة إلو سلاسة خنو هذا خنو قبل مالتي ويدوك مولو سلاسة خنو هذا خنو بابا إلو زا سلاسة خنو هذا خنو أي ترداتن دلائلو ستوب بيتو قبل عيام يلقى ولا خدنا ميلو تاي حبتك إلو
تحبتك أجي بالحوجس بخوم عينه تكون تقلت أزلا من تحبتك يكون أجوهم أملاخ جزار سنا خقول صخ ساب زغيل كن أملاخ سلس أملاخ مخالص تردينا له حكينا كله يرد عنا دي ولا يرد عنا أملاخ سلس أملاخي ولا يرد عنا سيما كيرد عنا خالي كله خقول صين خالي دينا جنا أملاخ سلس أملاخي هذا خبت أبتي أكل سلاسي خا يسوع كريستوس ودا أملاخي يسوع كريستوس ودا أملاخ have the same nature and character مالتي مسابو the same essence بزلوا ملكا እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ አምላኺ ኣብ ልበይ خنصنع ስለዛቀነና ኣብ ልበይ ስለዝጸንሐ ተዛሪበዮ አምላኽ ካ ኣብ ቃሉ ዝጠቅም ከም ዘሎ ይአምን ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ነቦነት ዝይረ አምላኽ ታይገብሮ ይገልጾ ይሐቀዶ መልክዕ እቲ እንታይ ልወሎ በዚ መልክዕ እቲ ዘይረ ንሱ መልክዕ እቲ ዘይረ أملاخي يرأيني جنا نص تملكعو تزرع زجبرد دقولت ونصي كنا ما كاتوليك كلا ناسي جوزيف بامبينو يسوس صلت نبي يسوس حسان نجبرنا تذكري أتخاني قال خات كن بز وجن تذكر أتخانا يسوس نب سقول كأنا جبرنا صلت نب متى مسلكم نبي يسوس حسان صلت نبي يسوس سقول لبهلاله حجي جوزيف بامبينو لك عم مريم حيزة تخلى خمزيلو لو تسأل سلي ناوي خدايرك تجبره نمر جوزيف بامبينو لودي يسوس حسان زبهلا لودي دي اللي يسوس كوب خبر كويس له حكي له يسوس زخبره استسقل له قال له نو تسقيله زنبره قال له حجنا بخبر زلوا إذا حكي له እግዚአብሔር አምላኽ መስገን ስለዚህ እታ ሕቅፎት بالمذكر كن دمص አዘለኹም እቲ ኣብ ሕቅፎ አቡ زلوا ديز نبرة زلوا ديز نبرة زلوا با اتعب حقف أبو ها كله جزيه هلوي اتع حقفي اتبل إن هيس بصم يلام ترجيبه ما زلوا لك كم زي عصاف ناي من تايم مسلكم تاكسين كم زي تاكسين قدم نقبرنا برنامج زياد قال لك ألقف دبلوا لك نوبا بملات كقول صوت زغيل اتزغربه نوبا اتمسو زلقبه the ever present with God كله أجزيه مس أملاخ هلو نصي أب حقف أبو زلوا يلوه قلت خلصي أنت عملت مسلكم جوزيف بامبينو يكونن no way يسوع كريستوس أنت بملأت نبوخ قلت زخل تراي نصو خم دخان خجل سلناي سلازي تزير أملاخ كريستوس تغير وي قليت وي مالتي ملك تزير أملاخ نصي سلازي زلنا نلخو زلنا أتحد أوان سلنا خبل أم مدرس مسابنة زوسخة أم مسكال سلنا خبل زوا على أملاخ أماني المسب زخنة نصي زابير مسكن حجك نقرأ من كلس بقال خب أملاخ زتحت إذا علم فلسفي إذا علم فلسفيك دواليزم يلنا نزقل صديا نصو أي تبركم أجوا خبيلا بزلوا ملأت ملكوت بالروما totality of divine power أو الله إيلوس نجيرنا الله معناتي كبرنا سومي يخون سلزي كما قلت رايدي كونت نسون تايلو الله بخري فطرت كايلو ولا خلقتي ملكعت زي الرأي أملاخ مسبلس بخل كل فطرات يلوا كم حدا كلاس نايتهم فطرات كوينوس كابتهم فطرات قل عن زبالة زي كونس نهت فطرات تكون فطاريو أتبخر الزبل ده تاي دحلنا بروتوكول زبل positioning rank زملكتي مالتي أفطرته زلوا سلطانن أفطرته زلوا بوتاني زملكت بخمي ده خمسة تقول الله the word implies protocols كم يعتبر أبراهيم كان تقول ولا مسكم نتبخري نبعلم كأتوه خلصي بزلوا ملاك أملاخ يسجدوا له بلا بخورنا كريستوس كم زياتنا يكونن it demands worship أملوهم كلا إذا حتتينا يسوع كريستوس أب فطرته زلوا position أفطرته زلوا rank نغير إمبر كمان فطر نخبل إلو أيقونن this is a very common verse نايمن نازم أريانيزم ناي أريوس تقتلتي زبلوا أنت ريحان السبخور فطرتي سلزم فطوري no way the protocol is position and rank بملكع position أمت حقودس بزهرة إسرائيل بخر وديه خبل كل استعمالتي إسرائيل نقدم ما يفطري إسرائيل يوم قدم تفطيرهم كوميديز مت حقودس أيقونن but the position of إسرائيل جن قدم أيو أملاخ بزريا عينس يزفكركم زوجواكم it is a position only سلازي يسوع كريستوس
أفترته بزلوا position إمبر مس فترته بزلوا ركب أيكونن he is not on the same class with us فتسم he is the monogamous أتو أنكو فطر نسي أتو أنكو ودي sorry أنكو فطر إله تقولش تتاي بالحاسي تكاجا نسو تو أنكو فتاري نسي زربت بزيحة تكاجا خمس لني سلزي أملاخ سمس كان يكون تاخ بالليلة نسو he is the monogamous أتو أنكو أتبينه نسو حدي قال أي زي بقولهم بس هذا زي بقولهم مالتي سلزي مسبوطات كوينا هذا زربا خدم اللي خلنا how could he be the first of many in his class and at the same time the only member of his class this is a pure contradiction كمان فطور يكون يسوع كريستوس لمن تامسكم أتو أنكو إلو ولا نسو أنكو ولد إلو ولا أملاخ زلوا ولد أنكو نسيو ده الكاس بناتنا كونتكست يكون مالتي أملاخ قالوا فترات بزحات سلزلوا مس فترة تحايس كخت زاربوا لي تغلنيها سلزي نسو هي ضمنوا جنس تبينوا بخريو بخورنتنا يسوع كريستوس أنت يزجبريو أملوهم كلا يتقلب سلزخلهم الفترة زلوا ملكي زري سلزخلهم سلزي بخري ينسو بخري بروتوتوكوس الفترة أملوه زحتت الفترة زلوا بطع first in position and in rank الفترة كمل خزلوا كم زخنة زنجري مالتي إزابير مسكن نداويت أب إساء أب مزمور 8 كميل ولا بخري مسبلس كم نقصت مدرون الزبالة position مالتي إلو ولا مساينك بروفيسي لو موني زهر ولا مالتي إزابير مسكن سلزم نسو بخري زبل حسب البروتوكول زبل first in position and in rank مهانو أبغى متكن أتوي جبنا الناس سلزي it's نيسوس كريستوس position يسوع كريستوس أب علم كأتون كلهم كم زبل نام بزول لما لقت أملاخ كان تيجبر له كده له بلا زبل تزازني أملاخ له بخورنا تقومي سلزي يسوع كريستوس فطور يهد بالتغسي كونن by the same context فطور قبلت أن يحاور بالوس فتار خايب لوني أب حنت أتتحتي أدلة حجي خنزار بلاينا مالتي يسوع كريستوس كاب أملاخ بولا حدا ملك خمزي نسي بزلوا من أتملكوا أو حد يروح له إن bodily form إن bodily fashion أو حد يروح يروح نزار بقول له بخلق ملك كتير خمزي تخل من قد يجيرو clearly تزاري بوي clearly سلازي أتي بخري زبل position first in position and first in rank بالزبل بخورنتنا يسوع كريستوس the whole context خمي زارب نمن تايم أبزا كولوسي ترايسي هذا بالوس يسوع كريستوس 14 جزء in 4 chapters قويت هاي لولا أدوناي بزا سمع من قدي كوريوس زبل قال يسوع كريستوس قال ولا إذا أدوناي زبل وين ما كوريوس زبل أبو لي كنا نجزابير هبوز وهاب تراي شسميو أبزخها لك بخمو زقلت in 4 chapters 14 times كوريوس يلو قال يسوع زقرمي سلازي يسوع كريستوس قويت هاي يسوع كريستوس قويت هاي مفكري كونتن يسوع قويت هاي معت أو سبكتها كونتن يسوع قويتاي أب قدم أوان سيزار إز لورد يلك عتان تسوق كلها أنت زي عتينك أبتا التحرر دلا أبتا حوتي أنسخم تحرر لمن تاي عمله قيصر بفلا بكتما سماريا بملك أواج you can be certified عمله قيصر كتجبر worship of emperors نيريو أبعدتات كيف كتملخ سيزار إز لورد تبل كابتم كلهم تملخهم دلهم أمالخ تسي كسر تزلع على أملاخ سيزار إز لورد يلقى مسوات تخت كومو بس قبر كمان قسترام certificate بكا because acknowledge سلز قبر كا no عند حديثك Christ is Lord عند حديثك كن you may be dead وإذا ما بتميت كتموت تخليها سلزي كباد مفكريا يسوع كريستوس قويتاي أملاخ مسجد قلنا يسوع كريستوس انتهي حجي وانت خنا قويتاي سمو بروخ يخون انتهينا نبدأ لنا أبزات تقصي يا أخي نزار بنكلنا نسو أتي أنكو دمونوغنس نسو تحد ودنا أملاخ زوجوده حدا تراي نسو أملاخ بملات كقول تزغل نسو تراي سلزي بخري دبلو بزي مالتي سلزي يسوع كريستوس مستي زرقة مس جابير أملاخي مس بلس مستزرقة علمن زير علمن كان دحريلنا نسو فتاريو كنبلينا تخليت حساب نزر رأيه نسو ملكة زير أملاخ بخلو كله فتراتيو مسبلة أبتعتيا السماين أم مدرن زلوا
زرة زيرة زفانات كونه ويس قويتنت حلقنت ويس سلطانات كله بو تفاتيرو يبلا بو تراي تفاتيرو زي كونس بو نوعو كلها يتفاتيرو حكينا كمان نتبلا تايتقصيرات كله بو انت جبره تفاتيرو على امه كله بون نون يتفتره كما يتبلا تايتقصي سلازي بس እግዚአብሔር አቦ እንደ ሕራ ወዳጅርኩሞ ንሳ አምላኺው ኢሎም መልክዕ አምላኺ መልክዕ ተዘይረ አምላኺ በሆነ ሁሉ ፍጥረት ካይ ኢሎም ዝተዛረበሉስ ምስቲ ዝረን ዘይረን ሰማይን ምድርን ኩሎም ካብቶም ዘይራዩ all authorities ሕልቅነትን ስልጣናትን በሙሉ ንሱ ፈጣሪ ቦ ዝፈጠይ ወደሎ ክብሩ ንስሙ ይኹን ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ክነግሮን ከሎ ምስቲ ማቴሪያል ወርልድ ኮነ ምስቲ ዘይረ መንፈሳዊ ዓለም ንሱ ፈጣሪ ኢሉ ነጊሮ ማለት አምላኽ ዝተመስገነ ይኹን ፈጣሪ ዘገርን ፍልጠትን ዓቕሚ ምፍጣርን ዘለዎ ንሱ ፈጣሪ ዮሐንስ ኮም ይወሎ ቃል እንታይሎ በመጀመርታ ቃል ነበረ ይብለና ስለዚህ እዝንታይ ፕሪኤግዚስተንሲ ቅድመ ህልውና ናይ ተቃል ይዝ ነገር ነገር መጀመርታ ቃል ነበረ እተቃልካ اب املاخ نبره ويك امس املاخ نبره كو اكزيست تقبري مس املاخ ستا يقبر كو اكزيستنس بحبار مس املاخ هلو يلوا تقالكا املاخ نبره خايب لملس تقالكا املاخ نبره شعوب تحتي زاربو لزلو قالسي صقان ملي حق الملي وستا يقبر لنا ابانا تبرناكل غيرو حدر دور تبرناكل نبعلا لك نايبولي كيدان كونتكست املاخ مسمن زحدر اما اكل حزب زحدر ابزونا بحدش كيدان اتي امانيل تا املاخ يسغا ملبيس انت غير زلو تخلاي اكلنا سلاسه ابانا انت غير مسلكم تبرراكل غير ابانا حاديرو محدر غيرو معناتي سلازي نسو مجمر تفطاريو ابابتا يوحنس كزارو كله يبل بو كونه كابتو زخونه زبلو دما بزيبو زخونه يلبان ፈጣሪ ንሱ ይብል ማለት ኢየሱስ ክርስቶስ ታይ ፈጣሪ እምባር ክነግሮም ኮሎስ ምስ ዝረአን ዘይረአን ዓለም ንሱ እንታይ ፈጣሪ ኩሉ ብኡ ኾነ ይልና ማለት ንሱ ፕሪኤግዚስት ይገብር መጀመርታ ዝነበረ ንሱ ቅድሚ ኩሉ ዝነበረ ኣብታ ትሕቲ ካ እንታይ ብሎም መስለኩም ምስ ዝረአን ዘይረአን ዓለም ሲ እንታይ ይልና መስለኩም ሰማያትን ምድርን ዘሎ ዝረአን ዘይረአን ወይ ስልጣናት ኩሉ ብኡ ተፈጢሩ እሞ ኩሉ ብኡ ኑን ተፈጢሩ شعور نسوها قد مخلو يبلنا نسو انتاي بريكزيست زقبر نسو سي قد مخلو يبلنا متصحاب قدس أم مزمور 9 نخلته متقصغلته تايلو مسلكم أخران كي تولى مدرين على من كي تفتركس أرن السخاء يبلنا مالتي قد مفترات سي أرن السخاء يبلنا تايبلو كاب زل عالم تاخ the same term ኢየሱስ ክርስቶስ ይግባይ ንምንታይ መስለኩም ንሱ ቅድመ ፍጥረት ታገሩ ንሱ ቅድመ ሁሉ ይብን ሐቂና አኽራን ከይተወለሳሎ ወ ረን ስኻስ ካብ ዘላለም አምላኽ ይኻ ተባሂሉ ክስገደሉ ይግባእ ማለት ልክ ከምቲ ኣብ መዝሙር 9 ኣስኽልተ አኽራን ከይተወለ ቅድመ ሁሉ ይኽብለና ከሎ ፕሪኤግዚስት ዝገብር ክብለና ከሎስ አኽራን ከይተወለ ምድርን ዓለምን ከይፈጠርካ ረን ስኻስ ካብ ዘላለም እንታይ ይኻ አምላኽ ይኻ እሱ አምላኽ መስገን ስለዚህ እንታይና ንምልደለና እንደሕልኩም ሲ ምስ እግዚአብሔር አምላኽ ምስ ዝረአን ዘይረአን ዓለም ንሱ እንታይ ፈጣሪ ጥራይ ደኮነ ፕሪኤግዚስት ዝገብር ቅድመ ህልው እዩ ንሱ ቅድሚ ዝኾነ ምህላው ህልው እዩ ህይወት ስለዝውንና ህይወት ኣብኡ ነበረት አምላኽ መስገን ስለዚህ ንኹሉ ወልሓደ ዘየድልዮ ንሱ ቅድመይ ህልው እዩ ኣሰቲ ኢሎም ዝዛረብሉ ናይ ኣምላኽ ማለት እዩ ካልእ እንሪኦ እንታይ እዩ ምስቲ ዘይረአ ዓለም ዘለዎ ኮኔክሽን ምስቲ ዝረአ ዘለዎ ዓለም ፈጣሪ ፕሪኤግዚስት ዝገብር እዩ ሳስተይነርካ እዩ ነታ ዘላ ምድሪ ካ እንታይ ዝገብራ መስለኩም ዘቑማ ዘሎ እዩ ኣብ ሳይንስ ትፈልጡ ዲኹም ካብዛ እዛ ምድሪ ተሕንበባ ዘላ ሕጂ ንኸይድና ዘለና ኩላትና ሓቂና ኣርዊን ሞሽን ፊዚስት ኣብ ማእከልና ኣለዉ ከይስሕቑና we are in motion ሓቂና ሕጂ ንኸይድና ዘለና ኮፍ ኢልና relative ስለ ዝኾነት አይዲያ
كوفيلنا ختبلو تقوليهم relatively speaking مالتي جن كابزي أبتأ أير دحر وتسينا جن نحن نخينا دل الحكي أو توبس كم كا أو توبس كلغا تي زواري كوفيل دلا كوفيل دلا يخيدي كابتا توبس دا نبزن زيبل أيبلني أبحد إنه كوفيل دلا كابو توبس وريت كخه مستأتوبس يحمب بيخيدنا دل الحكي we are sharing the motion of the earth نحن كمان حجي نخيدنا دلنا نحن بينا دلنا حجي كون حمب بينا دلنا يفلت أنا دلنا نخيدنا دلنا خمسين بالحمد حمب لي تعلم دخلنا دلنا أو تستغيث لنا دلنا نخيدنا دلنا motion تايديو relative كاي إذا علم زياسي كابتات خدا زلا نيشتي ندحر قرب بلا أبتزل لنا تش نعمل أبتزل لنا يبلوكم الله this is science صحيح كتحرنا يا مالتي صحيح كتحرنا كابتزل لا تخان ندحر قرب رحق إلى خايب لخا كابتزل لا تقرب رحق تلا برد كتكون يا بلخ أخي لنا يبلخ أتذا مدرسة أنت مع التخيط جاجيت كم أيلا قبلك عبوت أخذ كيد نسو نخلو بحايل قالون تاجير له نسو تسير وايد له he is the sustainer أملاخسي نمدرس حدا كومت كودغي نجي سمعكم دلهم أملاخ مدروح حلو هيدا كيسنا نحضر بعلي الحلو حجي إذا نحر هاريمو بقى خندي أمريكا زخول حجي خانا بس مسينا نفس عدي أبتكوا أيبلونا اليوم ده بس أفريقيا بس أمريكا جوز خوكي نفسي شو تعملها قنيرة سعيتون دي دايركشن دا غير أملاخ أي سكاب حجي سير أنا دلنا أملاخ مسكن نسو نمدر نتاجر واصل زلا بقالو تسير والو he is the sustainer نسو أبزع علم كله تبرعي كله أتوميكي كله أبتانيشتي أتوم بأتاون أبأون تبرعيته أبساون تبرعيته نتا نعات سير وازلو تي أمونغو أوشتي أتوم دلو حيل سير زلو أملاخ تراي هذا معلتي لوس كم زجبرامو كم تبرع نقرناي أبزي أتموسفيرسي ترشوني إيش تندحر تغيرين بعلو أكسجين إسران حدن 7 شمونتن فيكس الدنيا دلا كم قايلة تبارع بقى تندحر وسيخو أخي لا مودعتا قلنا خنا أملاخ دشون قصلة زيلس كلون تغير ولا سير ولا توم مهلات يوم قلت أوزي كله عندي يبلو خبزي نزي حزو زلو أملاخ حزو زلو متى قدس صوارنا عالم نصي إلو مس عالم زلوس he is the creator pre-exist زجبري sustainer كا نزي عالم نصي إلو كود مخلو نصي فتاري نصي إلو نمدر زقمخا نصي إلو أبزي أنا جيروه معلومات أملاخ نتزرقن زيرقن عالم يسوع كريستوس كوم جيرو 5 جيرو 5 دلوي نقرناي أملاخ حادثة أملاخ قدم نبوتاتنا ببوزح من قدي بستزاربهم أبتدى حراي زمن نزلنا قنا بتي عالم بوز فترة بون كل زجبرس وراس ودو جيرو تزاربنا إلو تتقسي خم قال جيرو حنكر كرابيلي الله مثلاً إبراهيم معرف حدا he is the sustainer كبلي لندي إبراهيم معرف حدا دست بالتقسيم كولوسي معرف حدا إبراهيم معرف حدا يوحنس معرف حدا is all about Christology أملاخ بزح سعن بزح مقدن قدم نبوتاتنا بنبات جيرو استزاربه أبزن دحرت معلتات نعنا بتي وراس خلو زجبره بون علم زفترة ودو جيرو تجبرنا تزاربنا نسو نايكبر نتصبرقن كرت بحرين كلون بحيل قالوا صويرو خلص يبلنا نسو كم تسوى الكومتي تي بروناون يسوع كريستوس يزملكت لازم كله بحيل قالوا انت غير زلو صويرو زلو زغرم يسوع كريستوس after his ascension أف سماي مسعرقة أبي من أملاك كم تقمت متحف قدس ذكرنا مستزلوا ركبوا مستزلوا منفساوي علم كله سلطانات مستزلوا ركب كزارب كله متحف قدس قدامي بطرس 3 كلتن ودي عندي قدامي بطرس معرف 3 كلتن ندحرام بيبنا انتي كبرتكم زلوا أو تزاري بلهم 3 1 بيتر 3 انتي بلاو اسران حدن اسران كلتن افتمجر شخنبب نسو
ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ ኑ ኢሉ እንታይ ልወሽዑ መላእኽትን ስልጣናትን ሓይልታትን እንታይ ገብሮ ይግዝኡ ኣሎ የዲማንስ ወርሺፕ ካብ ኩሎም ኣብ የማን ምስ ኣምላኽ ምስ ዓረገ ነቲ ንሱ ዝፈጠሮም ይግዝኡ ኣለዉ ንዑ ኩሉ ኦቶሪቲ ኩሉ ስልጣን ይሰግደሉ ኢየሱስ ጎይታይ እንዳበለ ኩሉ ስልጣን ደሎ ዝረአ ዘይረአ ኩሉ ይሰግድሉ ኣለዉ ኢለን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ዘፍቀረና ንሱ ጎይታይ ስለዚ in relation to God is God in relation to creation ምስ ዝምድና ምስ መን ምስቲ ፍጥረት ዝረአን ዘይረአን ዓለም ንሱ ፈጣሪዩ ፈጣሪ ግን ጥራይ አይኮነን ሳስቴይነሪ አቋሚ ጥራይ ደኮነ ፕሪ ኤግዚስተንስ ዝገብርካ እዩ ቅድሙ ኩሉ ፍጥረቱ ዘሎ እዩ ስለዚ ንሱ አምላኺ አረ ንስኻስ ካብ ዘለዓለም ንዘለዓለም እንታይ ኢኻ አምላኺ ኢኻ ንምንታይ ኣኽራን ከይተወለደ ስለ ዘሎ ምድርን ዓለምን ከይፈጠርካ ከለኻስ ንስኻ ኣለኻ ኣሎ አረ ንስኻ ካብ ዘለዓለም ንዘለዓለም አምላኺ ኢኻ ይብለና እግዚአብሔር ይመስገን ስለዚ እታ መጨረሻ ምስታ ስፔሻል ምስታ ማሕበሩ ኣብ ቆሎሴ ብዙሕ ይዛረብኒ ኦብቪየስ ኩሉ ግዜ ንዛረበሉ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ዝነምልኾ ዘለና አምላኽ ንሱ ጎይታይ ምስ አምላኽ ተሪእናዮ ንሱ አምላኺ ምስ እቲ ዝረአን ዘይረአን ፈጣሪ ኣብ ቆሎሴ ቅፅል ኣቢልና እንድሕር ኬድና እንታይ ይብለና ንሱ ኣብ ቅድሙ ንሱኻ ቅድሙ ኩሉ ኩሉን ብኡ ቆይሙ ኣሎ ሳስቴይነር ድበልና ነዚ ንሱ ነቲ ስጉኡ ድማ ኢሉ ነታ ረዲም ትኾነት ኣካሉኻ ንሱ እንታይ ኢልና is the head ርእሲ ኣብ መጽሓፍ ቅዱስ ኦቶሪቲ ሓቂዶ ስልጣን ስለዚ ንሱ ነታ ማሕበሩኻ እንታይ መስለኩም ምንጫይ ነታ ማሕበሩኻ እንታይ መስለኩም መበቆላይ he is the ark መጀመርታ አርኬ ትብል ቃል ኦሪጂኔተር ኦሪጂን ዝገብር ናብ ምህላው ዘምጽእ ታአርኬ ትብል ቃል ንባዕላ ናብ ምህላው ዘምጽእ ንሱ ይዝለና ንሱ ናብ ምህላው ዘምጽእ ስለዚ ንማሕበሩ ናብ ምህላው ደምጻይ ስለ ስርሑ ስሙ ብሩኽ ይኹን ስለ መንነቱ ስሙ ብሩኽ ይኹን ንምንታይ ንሱ ካብ ስልጣን ጸልማት እንታይ ዝገብረና ዘውጻአና ናብታ መንግስት ፍቁር ወደውን እንታይ ዝገበረና ኣእተወና እዚ ግብሩ ክዛረብ ከሎ ብኡ መድሓን ማለት ሕድገት ሓጢያት ታያለና ኣሎና እግዚአብሔር ይመስገን ነቲ ዘፍቀረና ዘሎ ፕሬዘንት ቴንስ ዝገልጽ ካብ ሓጢያትና እውን ብዶሙ እንታይ ዝገበረና ዝሓፀበና እግዚአብሔር ኣቦኻ እንታይ ክንከውን መንግስትን ካህናትን ምእንቲ ክንከውን ዝገበረና نزل عالم سمو بروخ يخون እግዚአብሔር ይመስገን ስለዚህ አምላክ ተመስገነ ይሁን حتى ጸሎት ከጽሊና እግዚአብሔር ተመስገነ ይሁን ምናልባት ምናልባት አምላክ አሞንጎና ገለሰብ ነዚ መድሓን እዚ ዘይተላለየ እንተለኹን ካልኣይ ተወለድ ሓንሳብ ምእንቲ ክትመውት ካልኣይ ተወለድ ሓንሳብ ምእንቲ ክትመውት ክልተ ምላድ ሓንቲ ሞት ሓንቲ ምላድ ግን ክልተ ሞት حجني يسوع كرسوس زير فترة سبعة تلنا من البات بزي ميديا تكاتلون كتلو تخلو نكريستوس نزم الحاني أبكندنا نزموته نفسه زحلف لنا زفكرنا زلو كاب حياتنا بدون مزحات سبنا زي نفلت أنت لنا نعوب مؤمن كلاي توليد كخفت زمت زلو قطعنا أملاخ دحن زبل أوعد نايم دحن نقبر لنا مالتي زابيري مسكر
أتحسب بالسجا سولدنا يوم بالسجا النمطة كلا يموت زي ما تعدل زلوا بكريستوس بمؤمن تراي كم نزل علم سؤالن حاون كده علم أنتي وحس خنا نزل علم كتنبر من أنتي وقيت يسوع كريستوس أمين ስለዚህ ጻውዒት ክንገብር ጽቡቕ እዩ ኣምላኽ ልብኻ ዝኹሕካሕ ሰብ ኣይኮነን ንዓ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እመን ኩላትና ከምኡ ኢልና ስለ ዝመፀና ወይ ንዒ ኢየሱስ ክርስቶስ እመኒ ሓጢኣትካ ተናዘዝ ኣብ ቅድሚ ኣምላኽ እንስሕ ኣለኹ ኣምላኽ ብምሕረትካ ተቐበለኒ ብምባል هاليلويا كاملاخ مسكن سلازك ألوزي نقولتها كبرخ نبين أملاخ مسكن ياو زخنا قال أملاخ مسكن كزبالة قويتها إذا لنا إذا نملخو قويتها زا أملاخ مسكن لعلو خليو أملاخ أمالختي قويتها زبل سم أم حولت زلو قويتها يا أملاخ مسكن هاليلويا إنكا تألخو إنكا إنكا تألخو دوي الناس كاملاخ مسكن نزقوي تازي لعلنا خنوين أملاخ مسكن نزقال زي كبرنا همنا أملاخ مسكن زابير كم زبالك قال سلازف سلنا أملاخ مسكن هيوتنا زرسرس هاليلويا إنكا تأملخو كما زمران كزمرو لنا أملاخ مسكن هاليلويا كداونا لنا قويتا يبارخ نزي قويتا زخونا أملاخ مسكن قويتا يسوس ما أبوز الرأينا دولة قويتا أملاخ مسكن ذكر زخونا قويتا أملاخ مسكن هاليلويا أدلنا تاتينا حواتي ننفلتينا نسجد كم زبل قالوا أملاخ مسكن هاليلويا لما عتك قالوا تقاليت لنا الله سمي بارك هاليلويا حق إنيا قويتا أملاخ مسكن هاليلويا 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 آمين كما حقي حقني أملاك كم تملكوا زلهم أملاك مسكن دس سيبلكم قويتا يبارك هاليلويا بها ما كنا نملك أملاك مسكن هي وزخنا قويتا أملاك مسكن هاليلويا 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 بمحرتك إن تقربت بمحرتك إن تقربكو بمحرتك إن تقربكو نام مغنسك لوم ونقاتو بمحرتك إن تقربكو بمحرتك إن تقربكو بمحرتك إن تقربكو نام مغنسك لوم ونقاتو يبزح الكام لخوي يبزح الكام لخوي يبزح الكام لخوي يبزح الكام لخوي
يمزح الكاملخو يمزح الكاملخو يمزح الكاملخو يمزح الكاملخو بمحرتك يمزح الكاملخو يمزح الكاملخو يمزح الكاملخو يمزح الكاملخو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو نام مغلسك لقوين آتو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو نام مغلسك لقوين آتو يمزح الكاملخو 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 بمحرتك إنا تقرمكو نام مغلسك لقوين آتو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو نام مغلسك لقوين آتو يمزح الكاملخو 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 يمزح الكاملخو
تدنكو أمغنسك دموياتو بمحرتك إنا تدنكو بمحرتك إنا تدنكو بمحرتك إنا تدنكو أمغنسك دموياتو إنكا زحلك النهور إنكا يزحلك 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 زحلك هنكا زحلك نزي قويتا زنزل العالم كانوا ملخين أملاخ مسكن زي تسقب قويتا لعلنا تنبر قويتا زي منه قويتا زي منه قويتا بخبري زلو قويتا أملاخ مسكن كنتات كادر السع قويتا أملاخ مسكن ناي كبر قويتا هاليلويا تقربي أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني تقربي تقربي أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني تقربي تقربي أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني يسوس قويتاي هاليلويا تقربي أملاخي كما خاصيني دونا نلعب سكحواتي زي قويتا خبر أملاخ مسكن قويتا بخبر بقرمالو قويتا يسوس قويتا يسوس أملاخي كما خاصيني تقربي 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 أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني تدمري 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 أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني أملاخي كما خاصيني
نتزاربن زلو دمص خا ግልጽ በልኩ ግልጽ ምስበልኩን ሸውዓተኦም ተቀንደል ወርቅሬሁ አማከልቶም ሸውዓተኦም ተቀንደልካ ክሳዓጉር ተኸድነ ብቅናት ወርቁን ክሳዓፍ ልቡ ተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ረይሁ ሩሱን ጨጉሩን ጻዕዳ ከምጸምሪ ጻዕዳውን ከመሳሒታይ አዒንቱ ከም ሃላል ተሐውየ አጋሩ ኣብ ሃገዶ ከም ዝረሰነ አስራዚ ዘንጸባረቕ አስራዚ ሊባኖስ ይመስላ ድምጹን كم دهاي بزح ماياتي أبي من إيدو شو عطو خبت علوه كاب عفون كلتز عفو باللحسة في وتر تريتون كم تاب حيلي تبر صحيلو هاللويا تقري مني يويتاي كما خاص يويتاي أملاخي كما خاص أملاخي كما خاص ويتانا خبرك أنا مسجنك لنا سلت زرس رزق علكا نودخا يسوع كريستوس تقلت تغكل قال تغكل مننا እግዚአብሔር በዝምሸት እግዚአብሔር ስለ ዘብራህ ካልና ኣብ ልብና ክሳዕ ዝሕተም እግዚአብሔር አምላኸ ስለ ዝገለጽከልና ንኽብረካ ኣለና ስለ ትጉሩም ቃልካ ተመስገን ባህ ይብለና በዚ ቃል እዚ ንምካሕ እግዚአብሔር አምላኽና ተሐቀኛ ቃል ኣብ ልብና ክትከል ኣብ ልብና ክበቁል 160 ክፈሪ በመንፈስካ ዝደገፍካና አቦ ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ክትፈልጥ አእምሮ ዝሃብካና ንኽብረካ ኣለና أزينا بزحنا نفتك كمو أزينا خنا خبرك كأجزابير دقفنا كم تقال كأجزابير أملاخ بهيوتنا 130 يفريلنا نزك على حجز ما تحاولنا بخل تسقاباركو بيتو بارخ متاو موتم بارخ ممليس كان قال كبرهان أبزحلو من تقطعمنا أجزابير بخلو تسقا أتسقوه بلي تخر نبارخ لنا أجزابير حيل بارخ بيسوع كريستوس نخبرك كان مسكنا كان لنا كلنا دم እግዚአብሔር በሰው ምን እግዚአብሔር በዚህ ክብር እዚ ተመሊና ንአኻብዚሕና ኸነምልኸካ ንአኻብዚሕና ኸነኽብረካ እግዚአብሔር ዝቃል ልብና ተሓቲም ይትረፍ እግዚአብሔር አምላኸ ስለቲ ዘይንገሩ ህበትካ ስምካ ይባረኽ ኩሎም መገዶም ባረኽ እግዚአብሔር ምእታው ሙጾም ነዞም ሕዋተይ ኩሎም ባረኽ መገዶም አቕንዕ እግዚአብሔር ቤቶም ባረኽ ስርሖም እግዚአብሔር ባረኽ አገልግሎቶም ባረኽ ህይወቶም ጥዕኖም ባረኽ بود خاب يسوع كريستوس كل خبرنا عخاي خون آمين. እግዚአብሔር ባረክ